Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هابلي دحان دوعلكم دحان دعاديركم أملا علم زلهم سماعتنا سلام نأخذكم يخون أزوي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش سغونكم كعامن قاعد هنا مساهم نالنا ناي كل شعب دمستي ناي زبيت سمنا أكال كوينكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جورو لايك اند شير نجيركم نخصموا وبخورنا قدمكم سبسكرايب زي جوركم بزحات سبات ريق لهم يقولون لو جوجل مو سمعتي كل شأن هزمنا بفلاي وزهزوان تقام زخون حبريتات بجزئي وخبات سلة زلوا توليلو ناوا بزلت أفنا قطري نابخاتكم مفلاتي وي نوتيفيكيشن من دخل آخركم سبسكرايب جيركم تانايدول ملكت أو أول تبل مسعانا يترسعوا أول تبل نهر تانايدول ملكت مجرشان نهر تسعينكم وا كل شعب بزلت أفنا قطري نابخاتكم مسيو كم تقول شعب نبلكم كعامة هانتن حقوزنا النبل هزبنا أنا من تخسمعوا لايك كبروا إيو تجمروا لهم كل شيء لايك كبروا سمعتي زين نالكو كلتا زحقوسو زيناتات كاب جنبارات زبل حدا زيناني هنا بتعم زحقوسو إيام وناش نبزراب صبو إيو بتعم صبو إيو نبلوخ إيو خمانان كم مايكروفون ميديان نسونا وخاتم كنبلينا كالي خعمة عبيي زسنبد آواجي نبللنا انتهي مالتنا أيو نسونا وخاتم كنبزينا عبيي عمر زي سرحو نقر يلن هزقن مس كله بهير سبات زد سألو آواجي نقر يوصل لمو نسوخ انت أيو تاينا نفزلنا حسر بلنا نسونا وخاتم كنبلو اينا خشع مجرشا سمعوا لايك غيركم جمروا اناولكو نافتو عدالينا يزلنا زرزر نغيد حابيرنا نسمعيو بار نافتو ناي عبي أحمدي غوصدكم سمعت هذا سب بدأ نفزلنا انت ايو تاي تفتر خعامة ناي حق منقستي مزحفون نرأي لنا توم ناي ناشنال سيكوريتي كونسل ويكعامة تاي زبالهم حارنيا صحافو اللي سمعتي تأكيبوا منو كابيني ناي عبي أحمد نولم تأكيبوا منو انتاي خاطر ينال مايكروفون ميديا موالكم يغريكم من مبوخ جمر لكم نفتهم نسلا أم تعدد صوت الله ذلو هزو 230 240 200 زدلي يكون قطرنا إيتيبيا هزبي زي صوت اللو ذلو زنقالاتو عزول عبي أحمد سلزغونا ناتو زينا نتسمع انتلو بفلايك عام خمزي كله نقر قياير زخيل نسمع انتلو قديم كاخ سمع زلو ناي عبي أحمد يمو فتنا مصلانا ناو نحلف استنتعينا نبل زلنا بمحارنيا قطتا انكاب آداما زنقروهم ريبورت زتقبره عدلو بعلتم تم تسبسبتي ناي أورومو تولدتي نقيرموهم ناي أورومو ميدياتات كعامة لما عنتي زقاو هويو تحت حانتي غاية بسكن تهزقو صار مالتيو نسا نسمع أيامو انت عينا نقول زلنا بزرزر كن نقرأكم من سمعتي ناي مودعته خوني خيليو ناي مودعتا ناي سلطان وطرح انت يكونس كل نقرم زوق عدل خوني خيليو إلنا عينا نعمنز هزو زقورو زول عبي أحمد ناو نحلف نسمع أياستي ሀገራዊ ምክክር የሚባለው ድራማ ያው አብይ አህመድ ሐምሌ 8 የሚጀምረው የራሱ ጣዩን የሱ ስርዓት ምን ይመስላል የሚለውን አቅጣጫ ሰጥቶ እነሱ አቅጣጫ መሰረት የአዲስ ሕገ መንግስት ለአብይ ይመጣል። የአብይ ሕገ መንግስት የሚባል ነገር እናያለን። እሱን ለማካሄድ ተሰብሳቢዎችን አቅጣጫ የሚያስይዙ የሚያወያዩ ዶክመንቶችን የሚያዘጋጁ 4000 የሚሆኑ አዲስ አበባ ይገባሉ ብለናል። እነኚህ 4000 የሚሆኑ ተሰብሳቢዎችን የሚመሩ ካድሬዎችን ሊያሰለጥን ነው አብይ። እነኚህ ካድሬዎች ከሁሉም ክልሎች ነው የተሰባሰቡት። አዳማ እየገቡ ነው። ከነገ ጀምሮ ቀጥታ ያው አብይ ራሱ ነው የሚሰበስባቸው ተብሏል። በዛ መሰረት ከላይ አብይ አቅጣጫ ባስቀመጠው መሰረት ዶክመንቶችን ያዘጋጃሉ። ያ ዶክመንት ደግሞ በአዲስ መልክ ለፓርላማ የሚቀርብ ዶክመንት ነው። ፓርላማ ደግሞ ሕገ መንግስቱን ያሻሽላል ማለት ነው። በዛ መሰረት እዛ ክልሎችም ያጸድቃሉ እሱ በሂደት باركس كم تسمعهم وهم حارنيا نتسمعوا مالتيو ويكعمم حارنيا نزيت تسمعوا انت عايز بزل دكتور ملكيسا عبي أحمد لما عنتيزو لو تمالي يخوم إلو صباح خاطو يوم كاو صباح جميرهم كسو يوم زلزلو تمالياتا أم ميديو ريبورت غيروا عبي أحمد كادرتات كسلتن حد حق منقستنا وصعي سمعتي نزي نايمج الرشو أواجي بتعب ذا سنبد نجارين لكم ذلنا أزي حق منقستي بخلو أمورون تلي قوت هزبنا إثيوبيا نبعلو زي حسب تزلو ومسلو ببهلو بقانقو بمننتو خورع زقبرو
بسمو زصواع أوروميا زبهال عفار زبهال سوماليا زبهال كلل تفطيرلو دقو بقانقم زمهارلو مننتهم بتعام زخورعلو بهر سبات እናተባሃለ ዝሰርሖ ዝነበረ ንሱ ክቀይር ዓብይ አሕመድ ሓድሽ ሕገ መንግስቲ እናውፅኡ ሓድሽ ሕገ መንግስቲ እናውፅኡ ክልላት ዝብሃል ስኡል ብማይን ብጎቦታትን ክፈልዩ ዝደሊ ዘሎ ሓደ በሉለይ ዋና ግን እቱ ናይ ኢትዮጵያ መንግስቲ ሲስተም ክቅይር እዩ እንታይ ክቅይር ፕሬዚደንሻል ክገብሩ እዩ ብፕሬዚደንት ዝምራሕቲ ፕሬዚደንሲ ቀጥታ بحزب زمرس كقورو يزدل زلو هذا زلنا ناي بارلمانتري ما نسوم إيو تم بارلمان زعتو تم توكل تزبي مرز أمه تم زت مرز توكل تزبي خام مرحي أمي مرز أب تمرحي خام تقلع منستري خوين مالتيو نسوق غير يزدل زلو أزي غيرنا وتطوق في ليدلين بانديرا غير يدللو هادول لي نهر مليسون تاع عينة بانديرا خمس جبر عين فلتن كالاي اتو بقانقا ممهار بهركا زصواع كلل كم تفلطو ابنا ايثيوبيا تاريخ وشتي بهزبات تصواع بعدي تግራይ እናተባለ تصواع بهايل سلاسه እንበሉ بملليك ግዜ እንበሉ بيوحنس ግዜ እንበሉ بደርግ ግዜ እንበሉ በህዝ ግዜም ይሁን ትግራይ ዝብሃል ክልልም ይሁን ጠቅላይ ግዛትም ይሁን ክፍለ ሀገርም ይሁን ምንም ይሁን አይነበረን ዘይ ትግራይ ጥራሕ نسان تخبرها خمس خيل أما جم قريسو قراريسو نيشتك أنت أبغيرو تقرأي تبل كقرر خدلي خون كم تقدم هذا غير موزنور ما تي خاون زجدده هذا فرق مريت نعفار زخدله بقول له جنت قراريسو بهاي السلاسة زنبرة مكان هذا تملي خمسة غير خمس مرسين فلتن جنك هذه عبي أحمد تو نقدي تم بهر سا أوروميا زبهال هذا نعفنت عب عسرت أربعة زت قرارس عينير عب عسرت أربعة تغلاي جزاتها زت قرارس عينير أوروميا زبهال عين فرن بو أورومون نتو زخور حزبي عين فرن بو أورومون نتو زمهار نايبعلو فلي حيل زلوه سفيح مريت زلوه عوشتون كان بزوح عين حزب بهر سبعة تحلو أوروميا أيام تمزوزحو توهيلو أوروميا زبهال نيو سلازي هاو أورومو حبي انكفات كقطم أيو تم أورومو عدخت كون اللوان ناول زارو طرح تكون تهزبون ببعلو بقانقو كوريعو مننتو الرجو أخبيرو زنبر زلو قوام إلنا نامن جنك عبي أحمد هزون عرفن نادا ما خيدو كادرات تسلطن اللو تم كادر خنت حقور إيام نخالت تهزبون زمرحيام حق منجست تصحيفو زلون بدن بغيرهم زصحفو ايام ززاجاجو ايام بزغصل حامله وشتخه اتم مككر كوميشن زبحالو تواياينا ودينا اينا إلهم كقربو اينا بارلاما كصدقو ايو كبارلاما خعامة نابي بارلاما ريو حلفو اينا في كللات اتم كللات كعامة ودينا اينا اصدقنا اينا خول ايام كاوخه حق منجست تغير مالتيو نزيو نا إثيوبيا حزب جن ونا نمزراب زي يقبل إيلنا عين أمنن زجدة هويلو محصر عدم سلطانو إيزخو سرح زل عبي أحمد إنه لو زلنا أنا يمود داتا إلنا يزننا نزيو زي نالكو ياو كأسئلنا نريء خون تحزبس إندي أكل حموت إنه هو إيو ويستسلي بقاري إيو زي نفلتنا جريلا شعينا نريء جن هذين أفتقل تز حجوس كعم زينا هوس لكم سمعتي حسر نبلنا سلنا نقرون بر زي تناي عبي أحمد أبكالي ميدياتات تزغون تلتسلسة ساعات متزاروا له كزاروا له زخيلون في حير استزلوي بسرو حق منجستي محامة متوهاو خندي قال ستغيرو خندي مسوات النتخفيلو بقانقو بمننه تخور زتجبره بهلو عما عبل زتجبره حزبي سو عمنتيلكا حدا هايمانوت حدا بهر حدا قانقا ايزد ليكا اندحريلكايو سؤال يقبل تخوينو وناتنا بالزراب معار تقرأ قال فان ده أيو يبل زبلوا عب منقصة هاي لمريم عينت يوم علتيو جن كان أفتنا هذا حقوس زينا خن وصدكم سمعته نفتو حقوس زينا أنتن وصدكم تلنا نفتو زينا قدم ما تعوي عب تقرأي سمعته هذه تورنت نعب تقرأي هوي لو خي مسألة زجورة زلوا ندايو بدم مسرت كتحجكم سلسلة له يا عبي أحمد هوي لو نعب تقرأي زي مسألة نمن تاي مسألكم كم تنايك إن محس سلسلة زي كون أيو
ኣምሓራ ክልል ይድከር ስለ ዘለዎ እዩ በምሓራ ጥራሕ ማይኮነ ናብ ቤንሻንጉል እውን ይድከር ስለ ዘሎ እዩ ናብ ሱዳን ክሕግዝ ኢሉ ዝሰደዶ ሰራዊት እውን ይድምሰስ ይጠፍእ ስለ ዘሎ እዩ ስለዚ ኣብየትም ከባቢ ዋላ ብሶማሊያ ክልል ዋላ ብጋምቤላ ክልል ተደኪሩ እዩ ናይ ብልጽግና ሰራዊት ናይ ዓብይ ኣሕመድ ሰራዊት ናይ ብርሃኑ ጁላ ሰራዊት እንድሕር ሰሚዕኹም ክትሕጎሱ እዩ ዝግበአኩም እንድሕር ብኩሉ ክልላት ሰላም ኮይኑሉ ናብ ትግራይ ተኣኪቡ ክመጽእ ንኣቶም እውን ሒዙ ህዝኸ ብዝተፈላለየ ቦታታት ይድከር እዩ ዘሎ ስለዚ እዚኣ ኣብ ርእስኹም ሓዞ እሞ ህዚ ኣብ ናይ ቤንሻንጉል ጉሙዝ ከባቢ ኣብ ናይ ሱዳንን ኢትዮጵያን ዶብ ሓያል ዓወት ረኺበሎ ናይ ሱዳን መንግስቲ አልቡርሃን ብጣዕሚ ሓያል ዝኾነ ዓወት ሓፊሱ ከም ዘሎ ሰፋሕቲ መሬታት ልሙዓት መሬታት ተቆጻጺሩ ከም ዘሎ ስትራቴጂክ ዝኾኑ ቦታታት ሒዙ ከም ዘሎ ብዙሓት መኻይናት እውን ማሪኹን ኣቃጺሉን ከም ዘሎ ተፈሊጡ ኣሎ ብጣዕሚ ዘሕጉስ እዩ ቤንሻንጉል ጉሙዝ ከባቢ ኢና ንብለኩም ዘለና እዚ ንኣና ከመይ ገይሩ ይጠቕመና ብደንብ ገይሩ ይጠቕመና ሰራዊት ዓብይ ኣሕመድ ይድከረሉ ናብ ትግራይ ከይመጽእ ብድሕሪት እዩ ይድከረሎ ናብ ትግራይ እንድሕር ዘሊሉ መጺኸ ብድሕሪት ተቆሪጹ ኣብ ማእኸል ተኸቢቡ ከምታ ናይ ኣሉላ ኦፕሬሽን ዝተገብረት ኣብ ቆላ ተንቤን ተኸበበ ማለት እዩ ሓደ እውን ኣይወጽእን ኩለን ኣብኣ ተቃጺለን ይቐርያ ማለት እዩ ምክንያቱም በምሓራ በኩል ብዓፋር በኩል ህዚ ብዙሕ ነገር ዓወታት ይርከብ ስለ ዘሎ እዩ ቶም ናይ ዓፋር ተቃወምቲ ሓይሎም መውግጎ ህዚ ብዝለዓለ ኹነት እናሰልጠኑ እናማዕበሉ እናተዓጠቁ በዝሖም ከዓም ኩሉ ትመንሰይ ካልእ የቕረብ ፖሊስ ናይ ዓፋር ፍሉይ ሓይሊ ናይ ዓፋር ናብኣቶም ይሕወስ እዩ ዘሎ ብጣዕሚ ዘሕጉስ እዩ ብጣዕሚ ዘሕጉስ ነቶም ኣብኡ ዘሎ ሰሪቆም ደፊሮም መንጢሎም ዝኸዱ ህዚ ናይ ሓራ መሬት ፋራ መሬት ዝበሃሉ ዘለው ናብ ትግራይ እንትተመሊስናስ በቃ ብሕጊ ክንሕተት ኢና ኢሎም ኣብኡ ብፀሓይ ዝቃጸሉ ዘለው ብሃሩር ይቃጸሉ ኣሎ ብጣዕሚ ንምፍጣርካ ዘጽልእ እዩ ኦም ዝበሃል የብሉ ገለ የብሉ ሓያል ዝኾነ ሙቐት እዩ ኢሎም ደው ኢሎም ነጊሮም ነይሮም ሰማዕተይ ኣብኡ እና ብጣዕሚ ጽቡቕ ካብ ሱዳን ንሰምዕ ኣለና ንሱዳን ዝሕግዝዎ እንገለ ደኣ ኾኑን ከም ንገለ እዮም ጽቡቕ ገበሩ እዚ ስም እውን ክጽውዕ አይደልን ጽቡቕ ገበሩ ከም እንተገይሮም እዚ ብጣዕሚ ዘሕጉስ ደኣ ኾነ እንዳ እዚ ደኣ ዓብይ ጽዋዕ እኮ እዩ ክግበር ኣለዎ ንምንታይ ካብ ሱዳን ዝመሰለ ሓው ንትግራይ የብላን ትግራይ ሲ ናይ ማን እየ ዝነግረኩም ዘለኹ ካብ ልበይ ትግራይ ኣብ ሕማቅ ግዜኣ እንግዲህ ፈታዊ ኢኻ ዝበሃል ቤተሰብ ከዋላ ጸልእ እንተጸለእካ ቤተሰብ ዓብይ ቅድሚያ ንቤተሰብ ዝበሃል ንምንታይ እዩ እንትጽግመካ እንተሎ ምሳኻ ሰጠጠው ስለ ዝብል እዩ ሱዳን እውን ከምኡ እዩ እንትሽግረና እንተሎ እንትጠምየና እንተሎ እንትኸጥፉኡና እንትለዓሉ እንተለው ዘጸግዐና ናይ ሱዳን ህዝቢ እዩ ዝኾነ ይኹን ብዘየገድስ ዝኾነ መንግስቲ ይቀያየር ኩሉ ሻዕ ሃዲምካ ኸይድካ ተጸጊዕኻ ብሰላም ክትምለሰሉ ትኽእል ከም ሱዳን ዝመሰለ ጎረቤት የብልናን ማንም ዝደለየ ይዛረብ ከም ሱዳን ዝመሰለ ህዝብን የለኒ ንትግራይ ኣብ ሕማቅ ግዘና ምሳና ተጣው ዝብል እዩ ኣብ ሕማቅ ግዘና ገዝኡ ገዲፉ ነቶም ኣጋይሽና ኢኹም ኢሉ ዝቕበል ህዝቢ እዩ ስለዚ ትሕገዝ እንድሕር ኮይኑ ብንኽእሎ ክንሕግዝ ኢና ንቅድሚት እውን በቃ ዋላ ካብ ወፃእ ብኩሉ ዓይነት እውን ክንሕግዞም ኢና ናይ ሱዳን ህዝቢ እውነት እሾኽ እኳ ይንካ እዮም ብፍላይ ኣብቱ አልቡርሃን ተቆጻጺርዎ ዘሎ ማለት እዩ እዚ እናወልኩን ኣብቱ ካሊእ ዓመ ተመሳሳሊ ፋኖ ኮረኔልያት ይቐር ገለ ይቐር ዓም ብዙሓት ማሪኾሎ ደምሲሶሎ ኣቃጺለሎ ብጣዕሚ ሓደ ክፍለ ሰራዊት 76 ክፍለ ሰራዊት ዝበሃል ሙሉእ ምስ ኮሎኔሉ ምስ ዋና ኣዘዝቱ ደምሲስዎም ኣሎ እዚ ከምንታይ እዩ ንኣና እንታይ እንሄዎ ጥቕሚ እዚ እውን ከም ተቐድም ኢለ ዝነገርኩኹም ፋኖ ዓዲ ኣምሓራ ኮይኑ እንተዘይድክሮ ካብ ሸዋ ጀሚሩ ወሎ ጎጃም ጎንደር እናበልካ እንተዘይድከር ነይሩ ሰተት ኢሉ እኮ እዩ ክመጽእ ነይሩ ከምቲ ናይ ቅድሚ ህዚ ባንዴሩ እናንበልበለ እናተሓገዘ ሆ እናበሉ እናብልዑ እናስተዩ ምስኡ እውን ተኸቲሎምዎ ዝመፁ ሓቢሮም እዮም ክመፁ ነይሮም ህዚ ኸ እናቆረፁ እናቆራረፁ ይድክርዎ ኣለዉ ኣብኡ እውን ናይ ትግራይ ጀነራላት ደኣ ኾኑ ዝሕግዝዎም ኣለዉ ከመይ ጌርካ ድፋዕ
كم زتحاز خمس سبر كم يجركا خمس قرص زرقيوم زلو قرطاون ሁሉንም ነገር የሚያስተምሯቸው ያልኩ የትግራይ ጀነራል ደጋረጉ እዚና እንደልን ሕናውን ይበሉኹም ሓመድ የስሕንኹም ሓንቲ ጥይት በትግራይ ትትኮሰይ እንደልን ሰሚዕና እዚ ትንብሎ ዘለና አበ ዝርዝር እንታይ ይገብር ብጣዕሚ ጽቡቕ እዩ ጽቡቕ ነገር ሰምዕ ለና ካብ አምሓራ ክልል ካብ ሱዳን ብኤርትራውን ብዓፋር ገይሩ ንኸይመጽእ تعاقيت إذنيهم ناب إرترا خيدون تعاقيت إذنيهم قبل على الشعب تحت بتجراي من ما يتنكفان إرترا اللي حجي إذنيهم ناب تعمل صبغ ينو صبغ نقدر نسمع لنا كوحقوسكم كوحقوسنا نالنا من هذا وزي أهلنا شعب غطس الجزين حتى المقالة زعته اللوبة ناي سنة 20 حدا ونسل زي نقدر أيام كوحقوسكم كوعبصحكم زلكم زلخ سمعتي زي نالكم هذا وزي أهلنا شعب غطس الجزين سلام دحان وعال دحان درو تشاو